قرآن پاکن فرمو پانے گۄڈٕ کوٚرُن تذکر پنُن پتہٕ کوٚرُن تذکر والدینن ہُنٛد. وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا. دنیا کیو لوکو مینو فیصلہ کرت مے ور ایک نہ کانس کان عبادت کرت الا تعبدوا الا الله تے کرو صرف عبادت کمس الا اياه تم سی پروردگار ام پت کیا فرمون وبالوالدين احسانا کیا گو پروردگارن کور پن پت تذکر والدینن ہن کیاز فرموس حقیقی پالن وول حقیقی رچھن وول چھ اللہ تعالیٰ مگر مجوزی پالن وول کیا یم ظہری ات بات یہ دنیا مز جنم دتنے وغیرہ زال سہ مول موج اسے گوڑ حق پروردگار سن پت حق مالس ماج ہند خدمت مز کت مز ہپر کن گو دم حق رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ گو عظمت مز اطاعت مز محبت مز مگر خدمت مز فرموس والدین بجائے فرموک وصینا الانسان بوالدیہ احسانا. مے کر وصیت تاکیدی حکم انسانس پنن والدین سے کر احسان. فرض حملت امه کرہ وضت کرہ یل ماج تمس تم تل سہ بچہ پنس شکمس مز تمہ سات تہ اسس مشقت یل جنم دتنس تمہ سات تہ اسس مشقت. تو حدیث پاکس مز کہ یل ہسا کان خاتون جنم دی کانس بچس لفظہ بچس تمہ سات ملک دس اے خدا سند بندی ٹھے دت جنم اکس خدا سندس بندس سہ آو دنیا مز سری ونا کری بر معاف کیا کر نیر ون چاروں دود یل دود مکلون چی زری گئی کچ وری گئی ملک بیس دس نیر گس سری گنا کری پروردگار معاف. معلوم سپدو کہ اس موج امس بچس کیا چھ رچن چس پالن چس اور لل ناون چس وغیرہ آج سر تمس ملان ثواب کیاز امس نیت کہ یمس کر بہ تعلیم و تربیت کیا یہ میون اولاد یوت کی یہ گوڈنیت پروردگار پن بند سوزمت دنیا مز آ سوزن نا یہ سوز اللہ تعالیٰ امتی بنائت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند توے گھس انسان صرف یہ ذہنس مز آن کی یہ بناو بوڑ افسر بس پتہ مے انان پونس تر حلمس مز تیس نا پتہ کن سات کن نس کن پہ تھی بڑھ مالس ماجہ کتہ کن پہ پان آس بن کن برا توے فرموک جی امانت اولاد کیا چی امانت یت یہ دنیا یہ امس کر تعارف پن نا ماتامال کی ڈی سی صاحب تحصیلدار صاحب مقدم کانس ہند تعارف کرنا دن پروردگار سن کہند کرزیس ثور لٹ پڑھس اللہ اکبر کنس مز یعنی بان پڑھس یہ گئی کبریائی اشد و لا الہ الا اللہ یہ گئی وحدانیت اشد ان محمد رسول اللہ یہ گئی رسالت امس گھس پتہ لگن بہ کہند بند چھس بہ کہند امتی چھس بی ونس یہ تہ کیا کرنے آخ یور ٹھیک کرنے آخ دس حی علی الصلاح کیا ول نماز پڑھ کیا پڑھ ات مز کیا میرم حی علی الفلاح یہ کامیابی یہ